haddii ay koob waxaas haddana waxaas eeg kulayl darteed ba daaqadu loo furan tahay maxaa ka sheeganaysaa warninkan af soomaaliga ma taqaanid adaana af soomaaliga garanayn hadaan ani dhaxan baa ku haysa dhaxan baa ku haysa kulayl qabowgana seegays muxuu yahay dee dhaxantina hawaday la shaqaysaa kulaylkuna hawadu la shaqeeya sasa ma ogid cimilada way marbaad ku jirta cimiladiina waa kulayl ana tahaydu waa beref markaa maskimid bana noqonaynaa markay ugu badantay kulaylka imisa sanadkan imika kulaylka kusoo maray soo markii kusoo maray markii ugu badneyd imisa waqti sanadkan kulayl bay aadi ima soo marin ee wuxuu soo maray labadii kun iyo sanadkan yurub kulaylkii ugu xumaadaa soo maray abid aan soo anugu haddaba waxay igu darnaa kii sagaalabaatankii iyo koo labaatankii ka igaga ashahaadiyeen wuxuu ah kii labaatankii igaga ashahaadiyey ee aan geedka hoos sanadkan ugu darnayde war sanadkan ugu darnayde adigii maxaa kaa khaldan sanad kulayl ma arag ma aragtay adiga anigu kala rabayna kalala wadan bar joogna hay khasbi aniga hay khasbi adana khasbay adiga ari hay khasbi khasbi iga turkiga iga daa waxaan kugu yidhi sanadkan kulayl maan arag khasbi adigu ha sanadkii labadii kun iyo labaatankii sagaal iyo tobankii koo labaatankii wallaahi waxaa soo maray mid intaan guriga ka cararo wallaahi aan geed hoos galo geed hoostii ma adoon yar bay dhaxanta kugu dhacday markaa ilaahay yaa yaqaan dhaxantana ku shakeynaya waa maxay ninkan ma faran yahay mise waa waxaa yaabanaa waxaa ku haya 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 okay okay imika inagii soomaaliya maskimid bayna maxaa ka garanaya soomaali anigu waayo soomaali ma tihid oo dadka ma wareysatid oo dadka lama hadashid oo dadka wax ma weydiisid soomaaliya anigu maxaan ka garanaya soomaaliya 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 walahi ana garanayn waxay hadda ku sugan tahay hayaay haddaba waad iska nooshahay baadi baa tahay adaba caadiya soconaysa adi hadda maad fadhidaa ma taagan tahay ma jiiftaa maxaseed tahay adi adugu sida aan ahay baa adugu aqoon ma lihid qofka ma qiyaasi kartid maskaxdaada la show adiga hay weydiin waxba he mise waxaad saaratay baalkii oo saa loo jiifayay macnaha waxaa jira waxaa jira mid inaad jiifaysa camal u jii aqoontaada ku keen maskaxdaada ku keen aniga hay weydiin horta yaa kuyihi hadal waan kaa sarreeya yaa ku banay inaad hadasho heb wey igama saraysid waad iga tiri badan tahay heb wey heb wey ya ona dar ala sawa waaye ilahay maqaad sa igu ri soo gal ka waran ciyaarta soconaysa kuoanyaa nasoo qabo ciyaarta oqonaysa kuoanyaa nasoo farogare alaykum asalam maxaa darwiisho ku salaamaynaada darwiisho mwan saddex baan darwiisha ku salaamaya ninkana xoor ma yahay xoor ma yahay dirta maaha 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 xoorki weynaa maaha kubaloogi maayo adiga waayo caytabi mey saaxib kubaloog baan ku siinayaa weliba kubaloog gareynaya kan xoor u qoran tabo waa kubaloog gareeya iska hore miskiin baa taa adiga waxba cidna umaad geysani kuwa caytabi ayaa jooga xoor u qoran tahay oo waxaa ku weydiiyey ha gabadhaa kaa dambaysa maxay ahay sawirkeeda dacagada ma ku saaran yahay gabadhaas gabadhaas waa gabadh caana wey ma taqaanid miya ma aqaan maxay tahay waxay sheegtay inay hadda diinta islaamka ay ka tegayso ashhadu an laa ilaha ila allah waashhadu anna muxamed rasuul oo adigu qof diin islaama ka tegaya sidee shaashadaada sawirkiisa usoo gashay dadkan u sheegaya dadka u soo duceeyaan baan taagana onima iyadaa afkeeda ka tiri waan ka tegayaa ha goorma maalina weyto waadax waadax waxay samaynaysa dhaqankeeda waad yaabaysa xagee joogtaana wadankee meelahay joogtaa meelahan gaajaday joogtaa garan mayno wadankeega joogtaa yurub ma jirub ma joogtaa mase wadan kale wadanadani joogtaa gaajada anigu garan maayo anigu yaa u dhalatay markaa waxay u dhalatay hawiya u dhalatay allah soo hadi wax kale odhan mayne wax kale waa gabadha odhan mayne ilahi soo hadi allah soo hadi
ترى معاه فوق اللي فينا كم واحد دي كاتشب دي كاتشو ودي انت كلامك قشم من القساي دي سي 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 سلاح وعدو من اجي لا كورن عبد ادو الله مش كالي اوي ما انت ما ارحاو ما دن قيل ان ابو تشاد ما دن او محق دول همان سنه ساي ما والله انا احترمت الدبادو قيرين صاحبي نمت الضبابين انا قيد والله صدح ده والله صدح الضبابين انا قيد وي هيا هي هي سوق قاعد ني قد ايو بريتو على وذا كيك حسوق لي تشات او ولا كيك ان ايتوبيا يا كوكو سو ديبا طب ما صدق سالتك شكرا ما كان قبا ها نون ماركي لو حسسي نون دبالك ما كوي ماتا دبالك كاور دبالك سيس كوتين سماري ان كوارك تشير دواب كراكين هكين كمارك ايه تيب يجي سيدو ويو تيب يجي يجي كمارك تشير نو ديري وان غيري تشير سماري ان كوارك دو تشير الله دحير باتي نحير المسكين فرصان من كادو مسكين نبي سنو دحير مسكين دحير يوان على صديق عاوي داير على سمان سهل اكود عيارو داير على سنو واي كومي تونكو سو ايق عريق ايق عريق وريا وكادو دي قربان يقبل بدي سين ها قربان يقبل بدي سين تواني يا كابتن يا حيو قرن داو تليفون بس وقال ايه شاف كل يقول قبل الاسي يبي احنا الاسي الله الله دي الدواب بكويتين يا واحد يعني بدي اقولك انت ما بالك بالدواب كي ما الدواب كي ما تردك على قدك والله بالله عطر الله اللي احنا نقول افتح كان كاك دارنا يا لباحة ها لباحة كجر يا لباحة كجر ما كو يربع جرا ها ماذا لك لمن بيحصل بحي ماذا لك هرم اركين نو عادي سكدي نو شنب قلبه هي ترد ولا اركي هي ترد صح لو شكو اكو يكون تو ما كان ني مو نو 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 شنب قلبه هي شنب قلبه هو انت لا لا دوني مو شرط سماري لا لا ني كدي ايه شنب قلبه شنب قلب ما دي قبل ما شنب ما دي قبل ما ساي ما حق اقل ده ورد الله الله دين مروه الله رتاني كن وانو وارانا بحبا ودي مني كان الله الله ما حالا يلا هذا تي شنب قلب ما دي قبل ما ساي شن كون من كاغا بدينيو شن تكون ويم سيبن يسوق لنا شن ما تكون يقول ويم سيبن سوق لنا واكني شن بيني بس بس كسر كسر شن سكت شن سكت ورس كده شن تكون ويم سيبن يسوق شن لنا تكون ويم واكني سيبن وصدح وصدح شن حبر تكون ويم سيبن وصدح حبر يا فايف نو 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 وات خلطي سوق اتخلطي هذا سوق واتخلطي هذا شد بقول وين ساعة وين لا شنب قلبة سيجسة شنب بقول يا واش شن يا سيرو سيرو واش شنب بقول صدح شنكم واش صدح سيرو يا شن اف وين شن ساعة ابر وين صح شن ابر سماه شن ابره ارض الله الله اه وحا وين دي نيك يا الله الله يا قناه دي نيك سوق الله انت ما حكى سوق حد الله انا اروح على اركي شبك وشنب بان قال لني ادري حجره قال انا سنه قال دي سنه دي نو نو دي خاو دي خاو تليفون باي سوق قال ايش شنو بقول بيتك يسوق قري انا نقل سيكو قال واي واكون ما ادري دور لي اسك تورنك و عيار يا و عيار ما والله وا كتا عاد رنتي وا كدب اسغا وش هيك طب انا وين قاعد تحكي وش هيك تعال يا قتي يا حنا سمعنا هو بعد محوق سكان الجديد مع هذا الركتان وحيلا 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 حد يبغى يأكل باش يا يكاد حد يبغى عداوة كحرة ما أدري أنا حريص أنا يا سو قلنا دينا درواني كان وحناق يا وحناق عزي وبحيلا وبحيلا انا داير على سمر ربع عاوي انا العيال ما دقيت في هذا مو ربع افر ربع صوت رعاوي افر ربع حريه قطب انو انا تذكر لان رياشها ولما داير على سبع قف كان لا بحري لا بحري بحري ميد بحري هل ميد هل ميد وكلا جونيه هل ميد وكلا جونيه هل ميد صوتورا انا قف اسوه هل ميد صوتورا هذا والله يا ولد حسين والله الله انا بك هاي قرت بفريد مو ها والله يا ولد حسين والله يا والله يا ابو حسين سوق دمرك انت بس سوق دمرك دمرك اي ما تسوق وكان دمرك وحيد دراو ولا ملا بعدين دمرك كنت دفت صاحي انا دايما نيك شن كون بينا قد فراي انا نيك انا وين
والله نسبت بالله يعني قبل ده الفلوق ريا يقول إني حردي قبل ده فلوق السيئة نادي قال أبو بص هذا صاحب هذا ما لقى حري شن تورا دفت وهو محمد لشن لشن دلعي. والله واكر باشي هذا ما لقى حري يا صاحب أبو محمد بص هذا صاحب عن كان نوع حاسس بشقيري محمد عبد الله بحير إذن بالله قول هذا حسن عثمان دب كسر نك برايد برايد تغيير السنة ويس تغيير السنة ويس ولا نفقه طبيقة دقيقة ما تعرف واحد كلاقيه على لكن هاكو يعني كريم موت كم مرة على كريم قول قد مرسل قول قد انو مرسل هاي اي كل كيت كانوا رين يرو بريتو لو واحد هنا يوم بيت على برينا صوب سدوي ما تعرف حتى هي كده هذا هو كريم كبسه مرات ادركو على ديانيس نظافته على ديانيس محبه دي كريم كاسر مرسل اياه وجهه او ما كان مو حبات كنت رامي سحبان كويا سعو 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 مرسو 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 حقا مرسو حقا سلانت مرسو سلانت يعني عدو بدين حقا يبودي حقا يا عدو بعد هذا بيزعل نيو بريان وادنا احدي ما شاء الله بعد نغطي محل انت ما شاء الله ما شاء الله واسح لعبيكي واسح لدفرك عبيكي بس قيل عليا استغفر الله العظيم تيتو في سوق تشيران سيح ده مقعي لا يسنفر بدفر كان سكده انه نفقوا باهره و واسكسي مرتنا يا عيرتن دمان افر وحا كهر افرت يا ست واه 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 بلا اللي بيحل سي بلا وحل سي وين وحل سي كان بقى سي ماشي انه حصص على رميك بوقت ورا يا تي يو هذا كل مره سقف كود فنكر كان تاع كل اس دي وروح صدري يا بجرو اين حشد هذا كوسي سميوي روح ذا نولو كرام كرام استمان راك وست وست